जेकिला बगावत कया त उनयो चयो हो त मां यसीद जी दरबार में जेतरा नी रहयो सकन के मेहमान करे घुरायो यसीद कुजरी मोर रहयो ये जेतरा नी रहयो रोज सोची दोस इजो अजाब आयो इजो अजाब आयो ते छो ते मां ते डठो यसीद नमाज जी बेहुरमती कंदो हो शराब जी तारीफ कंदो हो आई कुरान के पेश कंदो हो त कुरान में वेल लिल मुसल्लीन ता है मैं उन शराब में लेवेल आज के नमाज जी हिफाजत न था माना نماز گشرے بے ہے کا بچائے تھی رک جنو نہ تھا حفاظت کر انہن لے ویلا یزید چھا تشریف جو کرے کہ قران میں ویل للمصلین تا ہے ویل للمشربین نہ ہے قران نمازن جی تا مذمت کئی ہے شرابن جی مذمت نہ ہے اللہ اکبر ہن جو کو ممبر رسول تے وی سڈرائے تو خلیفۃ المسلمین پان کے امیر المومنین سڈرائے تو عارف تو کرے انہی کا پو ہر قسم جو نماز گزری تو وجہ کا پرواہ نہ ہے ائی انہی کا پو یزید किताब तारीख तिबरी वाले लिखियो त नाम मुहर्रम रिश्तन सा मन मां सा भेण सा पोपी सा निकाह जाय सके अल्लाह को कानून ना कुछ भी ना बस जी पान कर छे आणे ही छखा पे सड रहे जानशीन मुस्तफा ये खास जुमलो सिर्फ मुसलमानन जे लाए करबला न हो जिहाद इस्लामी हो जाए हाय तो यो दीन हो जिहा पूछे उने हा बा भेण सा शादी इस्लाम में मां सा शादी इस्लाम में आई वाके हरा का पो यजीद जका बयत वरती हुई अब्दुल्लाह इब्न हंदला का पो बगावत थी मदीने मक्के मा आई बयत ट्रोली वई यजीद थी यजीद फौज मोकली टे दिन दियो न बयत कन त ठीक आ न त ता के इजाजत का ये सब काफिर आ इनन के कत्ल कयो इनन जे माना मायो इनन जी बानी बनायो इनन के पंज घरवारी बनायो आई उन ता जो घरवारी मा जण त बिना निकाह जा आई उने वाके हरा का पो जको थियो माने हजारे असाबी रसूल शहीद किया आई 500 का मथे नाजायज बार 20 साल पैदा किया करबला जो वडो मौजजो ही वाके हरा को नईश न थव ता बिल्कुल गूगल ते गोल जो ता वाके हरा मिलन आराम से मौजूद आ मदीने मक्के में हजारे मानु शहीद किया घट में घट 500 हजार का मथे है जे रिवायत हो है अक्सर पर के के खबर ना है 72 शहीदन सा हुसैन के सगी दुनिया सुजाने थी हुसैन जो तरीको है करबला के याद हुजन वो मौजूद हुआ यजीद वाके हरा का को बयत की वरती खबर तो बयत या चीन वरती आई त अल्लाह जे दीन ते मुजी बयत कयो रसूल अल्लाह जी सुन्नत ते मुजी बयत कयो कुरान जे दस्तूर ते मुजी बयत कयो तारीख तबरी तारीख याकूबी तारीख मसौदी सब बरादरान ने सुन्नत या किताब लिखन ता यजीद बयत इन लफ्जन सा वरती मुजी बयत कयो आज का वठी यजीद जो गुलाम आया फर्दी गुलामी इस्लाम हुजे आज करबला न हुजे जे नवाज शरीफ चे ता कयो जे सरदारी चे ती ता कयो जे इमरान खान चे ती चा तो जे आर्मी चीफ चे ती ता कयो यजीदियत इस्लाम हुजे वा जे हुसैन न हुजे हा करबला न हुजे सब नी धाड़े लंज अमीर अल मोमिनीन बणजण का रोकण वारो पजे अचन समेत कुर्बानी देई हुसैन छगण वारो हुसैन आवाजे बुलंदर सलवा ارے مولا جو فرمان جو رسول اللہ جو عرض کی حرارت جو کا مومنن جے دل میں پیدا تھی نہیں نا یا حسین جے منشور جی پرچار لائے پیدا تھی دی مجھا مولا ایڈو عظیم اسلام تو جو کا منشور بدھائیں تو ایترو اعلی ہے جو اچن سمیت مہجی غیرتن کے بچائن جے لائے مولا مولا مہجے عزتن کے بچائن جے لائے تو اکبر نہیں چھڑیو मतलब मुझी माओ जी भेण जे सिर ते चादर रहे उन जी गैरत बाकी रहे तो भेनरन जो चादर दे छडियो यो यो जोश जी पैदा थी दो ना दिल में गर्मी पैदा थी या गर्मी के मुखाले फरके ले न थी या गर्मी के लादीन ले न थी दी मजहब के न थो मने के दहरी ले न थी दी के मसीह ले न थी दी ना या गर्मी हर यजीदी ले थी जे हमें भी यजीदी किरदार उन ले थी इहा गर्मी पैगंबर अकरम दा फरमाए इहा गर्मी मोमिन के कर थदी न थींदी माना या वेहण न दींदी न कि जिंझोड़ींदी हुसैन जेड़ो आला तरीन इमाम जे पजो मदीनो छड़ियो जे पजो मक्को छड़ियो जे सब कुछ देई छड़ियो तू उन जी इन कुर्बानी का पो भी न थो जागी पंज सुकून न थो छड़ी तू जिंझोड़ी न थो
یہ مت ہن کا مصیبت نہ ہے حسین کے مدینے میں سڑو کے وہ مکے میں سڑو کے ہو کعبۃ اللہ کے اندر شہید کرن کے لیے ہتھیار پہنچی گیا وہ بھی ہن حق جی پرچار کی کہ گٹی گٹی میں حسین یا تو کہ کی تھی وہن دی چھوڑا تو دنیا جی ایک ایک مان ہوتا ہی پہنچائی مامے حسین علیہ الصلوۃ والسلام تے ہر قسم کی پابندی ہی ہوئی جڑا ہنن خطبے تے پابندی ہی ہنن کھلیام میڑن تے پابندی ہل بیت اکثر یو ظلم رہے ہوا تو پو ہل بیت علیہ الصلوۃ والسلام تے کھڑکائے کھڑکائے بدھا اوتا چون اساں جو جو کوئی ہو نورانیت والو فکر آ نا یہو محدود نہ ہو جے عالمن جا مثال دین قسم جا دیندا ہے پرانے زمانے میں پانی جو قسم آمیندو ہو کھوہ جو نہ کھوہ کٹیندا جتے کھوہ ہے اوتا پانی کڈو ملتو پیو دی نہر نہر گھر گھر تے پانی پہنچائیندی بزرگان لکھن تھا اہل بیت جے علم جو مثال عالم ہوجن جو مثال کھوہ وانگر نہ ہے عالم ہو جے گھر اچے تا علم ملتو نہ نہر وانگر انن فرمایو جے کے غلط پروپیگنڈا جے وسیلے تماں دے اچن کھا روکیا ویا ہن یو اسا جو علم بھی کھنو یو فکر بھی کھنی گھٹی گھٹی میں ترن تے ونی انن کے پہنچائے او مجا با تو کہ ابو لہب جے پیروکار جے چون تے گمراہ تھیو اہی جو حسین کا مو موڑیو تھئی نہ قدیر تو جے حقن جے کا خلاف ورزی ہوئی نہ کربلا وارن جی یاد تو جا حق لٹے تھی تو جا حق تا اوہے لٹے رہیا ہن جے کہ تو کہ قدیر سمجھن کا روکن تھا کربلا وارو فکر بدھن کا روکن تھا نعرہ حیدری حسینیت زندہ باد یزیدیت مردہ باد آواز بلند تر سلوار اللہم صل علی محمد گٹی گٹی میں ایک ایک تائی پیغام پہنچے یہی آزاداری آزاداری دنیا جے سخنی مظلومن جو ظلم جے خلاف اٹھنا آزاداری انیا سفلن کے جگن جے لائے انن جے درن تے یو جلوس کھڑی ونجن جو نالو آزاداری ہر تہمت جے باوجود ہر الزام جے باوجود ہر کوڑی پروپیگنڈا جے باوجود در کھڑکائے کھڑکائے بدھائن جو نالو مجا بھا تو مکے مسلمان منی نہ منی مجا با تو بھلی سمجھ تو ماں تو ننڈ پہ پھٹایا اج بدھ تو صحیح تو لٹیو کی ویو آہی حسین تو کے بچائن جے لے جانے وانے پنجا سب لٹایا کیا ہویا واہ سبحان اللہ اچو نہ جے در تے اچو نہ جے در تے تو جے سبنی مسائلن جو حل لیتی ہے مسئلہ پیش تک اس سال محمد تو کیڑے مسئلے جو حل نہ ہے اج بھی تو کے اسلام دے نال تے جکن طالبان داعش رگو دھماکا رگو گولیوں رگو نفرت نو دسن میں ایندیوں اوے اوے ہی تھے جن وٹ حسین نہ ہے حسین وار نو وٹ اچ تا صحیح تو قوم اچ تو مشہد اچ تو کربلا اچ تو نجف اچ تو سامرا اچ تو قاسم این اچ تو کے صلیب باطل ہوندو تب کا پابندی نہ ہے تو کہ مورتی باطل ہوندی تب کا پابندی نہ ہے کیڑو بھی نشان لگل ہوندی تو جلا در کھولے چوندا کیڑو بھی آہی ہدایت جو سامان اتھے ہی ہتے یو بند کندا سی تا حاصل کتھا کندے واہ بسم اللہ در صبر کیجے صبر کیجے تدہ تا کے رسن میں تو امام حسین جے ماتم میں ہی دنیا جی میں انن مان جو لفظ تا پڑھانے رستو کیا جے کہ کہ دین کے نہ تھا منن مو اکھن سان بیٹھو اتا سب نی اسا سب نی پر یوں نہ دوست چے جو کہ مذہب تو سخت مخالف ہو چے امام بارگاہ امام حسین جی مجلس دنیا جی وہ اکیلی عبادت گاہ و عبادت تا جتے فرقن جا سب اختلاف ختم کرے سب انسان گد تھی سبحان اللہ واہ اکھن سان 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 مسیح بھی حسین جی آزاد ہندو بھی حسین جا آزاد آ رہا ہے مسلمان جا سب فرقہ تھا ہے ضروری نہ ہے کو منہ کو ماتم دو کرے وہ ماتمی یا باقی بس آزاد آ رہا ہے بس سوڑو نہ کہو مولا جے فکر رکھے اہل بیت دنیا جے ہر فرد جی اصلاح تھا چاہنا اچھو یہ نہ کہو جو پہنچے جنت میں ونجن جے لائن دنیا کے جہنم بڑھائیوں لیکن یہ نہ ہے تو مکے بیشت ونجن وہ سب نہیں لائے دو سکتے ہیں دنیا کہ نہ اترا کریم ہے نا جو مولا حسین جلا ملے تو آخری وقت میں جنا سبھی شہید تھی ویا مولا ہانے خطبو ڈنو قاتلن کے فرمایا ہانے اچو مجھے بیعت کیو تاں جی اصلاح کیا ہانے مجھے بیعت کیو
منجب پٹھیاں لگو تو ورتی